وش اتکت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، من شمارا وتی کتاب سوداگر یک ءِ گیدی قصوانی 13می بہر ءَ وانان دیاں۔ بہت و طالع و قسمت ءِ دومی بہر۔ بادشاہ شپانک ءِ پسو ءِ ودار ءَ ات کہ شپانک چے گوشیت۔ شپانک ءَ گوشت، واجہ، شما منی درستیں مال و گنجاں بزور ات، بلے منی چک ءِ گپ ءَ مجن ات کہ اے منی پیری ءِ اسا انت و منی پیری ءِ امیت انت۔ بلے بادشاہ ءَ گوشت، اگاں شما مارا مہمانی کن ات، گڑا مارا وتی چک ءَ مہمانی بدیت۔ تئی چک ءَ من وتی بادشاہی ماڑی ءَ رودیناں، مزن کناں، و چک تئی چک انت و تئی چک بزاں منی ہم چک انت۔ شپانک سرپد نہ ات کہ بادشاہ ءِ دل گیر انت و منی چک ءِ کشگ و بیگواہ کنگ ءِ رند ءَ اتکگ انت۔ بیچارگیں شپانک لاچار بوت و وتی چک بادشاہ ءَ پہ مہمانی بکشات۔ بادشاہ ءَ گوشت، تو کہ وتی چک مارا مہمانی بکشتہ، گڑا پاچن و ترشتراں ہلار بکن، ما شام کنیں، درکائیں۔ شپانک ءَ پس ہلار کتنت، گراست و کباب و بریان کتنت و بادشاہ ءِ دیما داتنت۔ بادشاہ ءَ گوں ہمراہاں وارت و سیر کت و شپانک ءَ وتی کسان و تبلیں چک بادشاہ ءَ دات۔ بادشاہ و وزیر گل ءَ بال بوتنت و چکش زرت و در اتکنت۔ شپ تہار ماہ ات و وزیر گوں اسپ ءَ پیسر ات۔ بادشاہ رندا ات و گاٹ و پاسپان بادشاہ ءِ رندا اتنت۔ بادشاہ ءِ ماڑی و میتگ و جاہ منزلے ءِ راہ ات کہ بادشاہ گوں ہمراہاں روان اتنت کہ بزیں جنگلے اتک۔ اے جنگل سک ترسناک ات، چہ شیر و پلنگ و روباہ و تولگ و گرک و ہپتار، مار و مشک و ایدگہ رستراں چہ پر ات۔ وزیر ءَ ہمے جنگل ءِ تہا داشت و بادشاہ ءَ جست کو، ہاں، تو ادا داشت، زاناں ما راہ گار و گسر کتگ و گسر بوتگیں؟ وزیر ءَ گوشت، اناں، ما راہ گسر نہ کتگ و نا راہ گار کتگ۔ من ہمے ہاترا ادا داشت کہ تو شپانک ءِ بچک ءَ ہمے جنگل ءَ دور بدئے۔ ادا رستر سک باز انت۔ اے چک ءَ رستر وت ورنت یا شد و تن وت اے چک ءَ کشیت۔ بادشاہ ءَ وزیر ءِ گپ گپت و شپانک ءِ اے کسانیں تبلیں چک آیاں ہمے ترسناکیں جنگل ءَ دور دات و بادشاہ گوں وزیر و پاسپاناں شتنت۔ چک کسانیں تبلے ات، آ ہمے جاہ ءَ واب کپت و سہب ءَ روچ ءَ ٹک دات، تبلیں چک ءَ بز بوت، چہ شد ءَ گریوگ ءَ لگت۔ پاکیں ہاوند ءِ قدرت ءَ ہمے جنگل ءِ کش ءَ میتگے ہست ات و بلکے ءِ پس گار بوتگ ات و وتی پس ءِ شوہاز ءَ ہمے جنگل ءَ اتکگ ات و ہمے جنگل ءَ شپ کپتگ ات و شپ ءَ ہمے جنگل ءِ تہا وپتگ ات کہ سہب ءَ گاریں پس ءَ شوہاز کناں، میتگ ءَ رواں۔ بلک سہب ءَ ماہل ءَ پاد اتک کہ پس ءِ شوہاز کناں کہ آئی ءَ چکی گریوگے گوشاں کپگ ءَ ات۔ یکبرے بلک ءَ ترست کہ بلکیں جن و پریشتگے بیت۔ بلک ءَ بسم اللہ، قل ہو اللہ ونتنت۔ دگہ ہرچ آیاتے بلک ءَ یات ات، آئی ءَ وانان کتنت، وت ءَ دم کنان بوت، بلے چک ءِ گریوگ زیات بوان بوتنت، چیا کہ آ سک شدیگ ات۔ بلک ءِ دل ءَ رحم آتک، وتی دل ءِ تہا گوشتی، ہرچے بیت رواں چارانی کہ چی یے۔ بلک ہمے چک ءِ گریوگ ءِ نیمگ ءَ روان بوت و نزیک ءَ رست۔ آئی ءَ دیست کہ یک کسان و ڈولداریں تبلیں چکے کہ دو سئے روچ بیت کہ پیداک بوتگ، ادا جنگل ءِ تہا گریوگ ءَ انت۔ چک ءِ قسمت و طالع زور اتنت، بہت ہمراہ ات۔ بلک ءَ اے کسانیں چک چست کت، وتی دل ءِ سرا داشت، بلے چک گریوگ ءَ ات۔ بلک ءَ کسانیں تبلیں چک زرت، میتگ ءَ آتک و پسی زرت، زوت زوت ءَ دشت۔ پسے زرت و زوت زوت ءَ دشت و تبل ءَ دات۔ کمکے رند گوشئے چک ءِ دل ءَ قرار رست۔ آئی گریوگ بند بوتاں، سہڑت۔ بلک ءَ ہمے کسانیں چک ہمے پسانی شیر دشت و داتنت و وہد روان ات و بلک ءَ دگہ چک و نماسگ نیست ات۔ آ کم و مزن و ڈلگتر بوت۔ بلک ءَ آئی وتی پسانی شپانک کت۔ بچک ءَ سہب ءَ بلک ءِ پس زرتاں، ہمے جنگل ءَ چاریناں کتنت۔ بیگاہ ءَ واتر پسے زرت و میتگ ءَ اتکاں۔ وہد روان ات۔ بچک ءَ نوک 7 و 8 سال ات۔ آ یک روچے جنگل ءَ پساں چارینگ ءَ ات کہ بادشاہ و وزیر ہمے جنگل ءَ پہ شکار ءَ اتکگ اتنت۔ وزیر ءَ ہنچو بچک دیست کہ پسانی چارینگ ءَ انت۔ وزیر ءَ بچک پجہ آورت کہ اے ہما کسانیں شپانک ءِ تبلیں چک انت کہ آیاں جنگل ءَ دور داتگ۔ وزیر ءَ گوں بادشاہ ءَ گوشت کہ اے ہما شپانک ءِ بچک انت کہ ما و شما ہمے جنگل ءَ دور داتگ۔ بادشاہ ءَ گوشت، اے آ نہ انت۔ بلے وزیر ءَ گوشت کہ اے ہما انت۔ آ دوئیں بچک ءِ گورا اتکنت۔ بادشاہ ءَ گوشت، تو کئی چک ات؟ بچک ءَ گوشت، من بلک ءِ چک آں۔ وزیر ءَ گوشت، تئی پت ءِ نام کئے انت؟ بچک ءَ گوشت، بلک انت۔ وزیر ءَ گوشت، تئی مات ءِ نام کئے انت؟ بچک ءَ گوشت، بلک انت۔ بادشاہ ءَ گوشت، اے آ بچک نہ انت کہ ما و شما جنگل ءَ دور داتگ۔ آئی ءِ اگبال من تو زرت انت و بادشاہ کندگ ءَ لگت و پدا گوشتی کہ آ بچک جنگل ءِ رستراں وارتگ یا شدا کشتگ، بلے وزیر ءَ گوشت، اناں، بادشاہ سلامت، اے ہما بچک انت۔ منی چم و دید و گمان ہچبر رد نہ ورنت۔ بادشاہ ءَ گوشت، گڑا چون کنیں؟ وزیر ءَ گوشت، اشی ءَ گریں بریں گوں راہ ءَ جاہے ءَ کشن و دوری دئیں۔ وزیر ءَ گاٹ و پاسپان حکم داتنت کہ اے بچک ءَ بگرت، اشی ءَ بریں گوں۔ پاسپاناں بچک گپت، وتی اسپاں سوار کت۔ بچک ءَ باز پریات و زاری کت کہ منا شما کجا برگ ءَ ات؟ منی میار و گناہ چی انت؟ من شمئے چے کار زوال کتگ کہ شما منا چو برگ ءَ ات؟ منا یلہ بکنیت، منی بلک پریشان بی۔ بلے آیاں بچک ءِ گپ ہچ کمار نہ کتنت، گوش نہ داشتنت۔ آیاں بچک زرت، روان بوتنت۔ بچک پری پری کنان ات کہ منا یلہ بکنیت، منی پس گار بنت، منی بلک بے من شام نہ کنت، منی بلک پریشان بی، بلے آئی گپاں کس گوشدارگ ءَ نہ اتنت۔ بادشاہ ءِ کاروان روان ءَ شکار کنان اتنت، تاں گرم ءِ وہد ءَ آیاں مزنیں شکارے کتگ ات و بادشاہ ءَ حکم دات کہ پچ ورگ و کاروان جاہے و آپسرے ءَ بداریت کہ گرما سارت کنیں، پچ ورے کنیں، بیگاہ ءَ درکائیں۔ وزیر ءَ گوشت کہ کم و دور ءَ چاتے ہست انت کہ کاروان جاہے، گرما ہمودا رویں، گرما سارت کنیں۔ آ روان بوتاں۔ گرم ءِ منزل ءَ چات سر ءَ سر بوتاں۔ نوکر و چاکراں کنور کت، نان، گوشت و بریان اش اڈ کت، آیاں وارت۔ روگ ءِ وہد ءَ وزیر ءَ گوشت کہ اے شپانک ءِ بچک ءَ ہمے چات ءَ دور دئیں۔ بادشاہ ءَ گوشت، شریں، دیم ءَ چے بی، ودار بکنیت۔ سلامت بات۔